چنڳیاں چنڳیاں نال لا لو یاریاں۔ کے فائدہ تھیسی یاری لاوݨ دا کہ مشکلاں آسان ہوسن ساریاں۔ نہایت ہی واجب الاحترام سامعین و حاضرین، ماہ صفر المظفر جاری و ساری ہے۔ اس دے اندر گزشتہ جمعہ تے وی میں عرض کیتا ہا کہ کثرت نال بزرگان دین دے اعراس مبارک تھیندن، عرس تھیندن۔ جس طرح کہ پاکستان اور قدیمی ہندوستان دے پراݨے بزرگ اور قدیمی بزرگ غالباً ایں سال 982ویں جیڑھا نا انہاں دے یادگار منائی ڳئی ہے، انہاں دا عرس مبارک منایا ڳئے۔ 982 سال جنہاں دے وصال پاک گزر ڳئے۔ حضور سیدی داتا گنج بخش علی ہجویری رحمۃ اللہ تعالی علیہ، آپ دا نام نامی اسم گرامی علی بن عثمان اور معروف ہن داتا گنج بخش۔ تو عزیزان محترم، بزرگان دین دے مزارات تے ونڄݨا اور انہاں دے اعراس مبارک وچ ونڄ کے دعا کرݨا جائز وی ہے اور فائدہ مند وی ہے۔ اعراس تے ونڄݨ دے نال، بزرگاں دے عرس تے ونڄݨ دے نال فائدہ تھیندے کہ بندہ چونکہ دنیا دے جو معاملات ہن اور یہ دنیا امتحان ہے اور یہ بڑا کٹھن امتحان ہے کہ بندہ شور و غل دے اندر، کاروبار دے اندر، دنیاداری دے اندر کئی جیڑھا نا فسادات سامݨے ہوندن، مسائل سامݨے ہوندن، انہاں وچ رہ کے بندہ کمزور تھی ویندے، ایمانی طور تے، اعتقادی طور تے، عملی طور تے۔ تے جنہاں ول اللہ دے انہاں نیک بندیاں دے قرب وچ ونڄ کے ٻہندے، اللہ دے ولیاں دے قرب وچ ٻہندے، اللہ دے نیک بندیاں دے قرب وچ ٻہندے نا، پچھے بندے دا ایمان ہی ودھدے، بندے دے تقوے وچ وی برکت تھیندی ہے تے بندے کوں نیک اعمال کرݨ دے اندر ترغیب پیدا تھیندی ہے۔ بندہ ݙیکھ تے اوندا دل آہدے کہ جیویں اے اللہ دا نیک بندہ کثرت نال نوافل پڑھدے، میں وی پڑھاں، کثرت نال ساݙے نبی دی ذات تے درود و سلام پڑھدے، میں وی پڑھاں، کثرت نال نیک اعمال کریندے، میں وی کراں۔ تو انہاں دی صحبت وچ ٻہݨ دا دینی دنیاوی ݙوہیں فائدے ہن پئے۔ اگر اساں اولیاء اللہ اور نیک لوگاں دی صحبت وچ ونڄ کے ٻہندے سے، انہاں دی صحبت وچ ٻہہ کے جیڑھا نا جیڑھا لحظہ انہاں دی صحبت وچ ٻہندے سے، تے اساں دنیا دے فساد کنوں، دنیا دے معاملات کنوں نکل کے اللہ دے ولی دی قرب وچ ونڄ کے ٻہندے سے، تے جیڑھا نا اللہ دے ولی دی ذات دے اُتے اللہ دی رحمت وسدی ہے، تے او چھیٹے ٻہݨ والے دے اُتے وی وس پوندن، او برکتاں انہاں کوں مل پوندین۔ جیڑھا لحظہ اساں انہاں دے کٹھے ٻہندے ہیں، ہک تاں اساں دنیاوی نقصان کنوں محفوظ رہندے سے، ول دینی فائدہ اے تھیندے کہ اساں کوں اتھوں کوئی نہ کوئی چیز مل ویندی ہے، کوئی مسئلہ مل ویندے، کوئی تقوے دی ترغیب مل ویندی ہے کہ انہاں دے بارگاہ وچ ٻہہ تے کوئی اساݙا جیڑھا نا ساݙا اصلاحی جیڑھا نا کوئی نہ کوئی اساں کوں جیڑھا نا نقطہ مل ویندے، ساݙے مسائل دا جیڑھا نا حل اساں کوں مل ویندے۔ یعنی ایہو جے مسائل ہن کہ علماء انہاں کوں حل نہیں کر سڳدے۔ بعض اوقات ایہو جے موقع آندے کہ او مسائل علماء کنوں حل نہیں پئے تھیندے ہوندے، کیونکہ بندے دے ذہن مختلف ہوندن۔ انہاں نے اپݨا ذہن ہک بݨایا ہوندے اور اوں ذہن دے مطابق او آہدے میکوں ایں مسئلے دا حل ملے تے میں مناں، وگرنہ ظاہراً قرآن وی موجود ہوندے، نبی دا فرمان وی موجود ہوندے، لیکن اوندا ہک ذہن مطمئن نہیں پیا تھیندا ہوندا۔ تے اللہ دے ولی ہن نا جیڑھے، اے اینجھا مطمئن کریندن کہ بندے دے عقل دے سارے پردے وی کھل ویندن تے بندے دے اعمال وی تے اعتقاد وی تے ایمان وی بندے دا سدھا تھی ویندے۔ ہݨ قرآن پاک دے اندر موجود ہے، حضرت سیدنا سلیمان علیہ السلام اپݨے تخت دے اُتے جلوہ گر ہن۔ بڑا لمبا واقعہ ہے کہ اوندے وچ میں نہیں ونڄݨا چاہندا، اپݨے نقطے دی طرف آوݨ چاہندا۔ آپ نے پیغام بھیجا ہا، ہدہد پیغام چا کے ڳیا ہا ملکہ بلقیس دو کہ توں یا ساکوں من گھن یا اساں تیݙے نال جنگ کریندے سے۔ تے ملکہ بلقیس نے مشورہ کیتے تے انہاں آکھیا، پہلے توں ونڄ انہاں کنوں تھی آ۔ تے ملکہ بلقیس جو ملک یمن دے قوم سبا دی بادشاہ ہئی، عورت ہئی، اور سجھ دی پجاری ہئی۔ تے جیں ویلے او اتھوں روانہ ہوئی نا، اور اندے ہوئے اتھاں او پہنچی، جیں ویلے حضرت سیدنا سلیمان علیٰ نبینا علیہ الصلوٰۃ والسلام دی بارگاہ وچ، آپ ملک شام دے اندر جلوہ گر ہن، تے جیں ویلے سامݨے آ ڳئی، سامݨے نظر آوݨ لڳی کہ ایندا قافلہ سامݨے آ ڳئے، تے آپ نے فرمایا کہ اے اللہ دے نبی دی بارگاہ چ آندی پئی ہے، اینکوں کشا آندے ہوئے محسوس تھیوے کہ میں کتھاں پئی آندی ہاں۔ تو حضرت سیدنا سلیمان علیٰ نبینا علیہ السلام نے فرمایا کہ جیڑھے تخت تے ماݨ کریندی ہے تے اپݨے تخت دے اُتے ٻہہ کے فیصلے کریندی ہے نا، او تخت میکوں ہݨے ہݨ چاہیدا ہے۔ قال عفريت من الجن، عفریت نامی جن آ اٹھ کے کھڑا ہو ڳئے، او آکھے سئیں میں وی نہ چاہندا، فرمایا چوکی دیر لیسیں؟ فرمایا أن تقوم من مقامك، کہ تہاݙی مجلس برخاست تھیوݨ توں پہلے پہلے، یعنی آپ صبح دی نماز توں بعد ٻہندے ہن تے چاشت دے وقت آپ اتھوں اٹھدے ہن، یعنی انہاں 2، 4 گھنٹیاں دے اندر اتنی سفر کہ تیز رفتار گھوڑا درکے، شام تا کیسے نہیں، ہک مہینہ ویندڑ تے ہک مہینہ ولدڑ لاوے، اتنی سفر ہے اس درمیان دے اندر۔ لیکن اوں کہیا کہ میں کتنی ٹائم لیساں سئیں؟ 3 توں 4 گھنٹے لیساں۔ لیکن آپ چونکہ اللہ دے نبی ہن اور اللہ نے اپݨے نبی کوں سارے علم عطا فرمائے ہوندے، اور آپ ڄاݨدے ہن کہ اس محفل دے اندر ایسا وی ٻیٹھے کہ جیڑھا ہیندے کوں وی جلدی چا کے آویسی۔ آپ نے فرمایا میکوں ہیندے کوں وی جلدی چاہیدا ہے۔ تو قال الذي عنده علم من الكتاب أنا آتيك به قبل أن يرتد إليك طرفك، کہ علم کتاب وچوں تھوڑا جیہا علم ڄاݨݨ والا، تھوڑے جیہے علم رکھݨ والا، کیونکہ قرآن آہدے پئے، قال الذي عنده علم من الكتاب۔ مفسرین کرام نے تفسیر کریندے ہوئے فرمایا کہ من الکتاب دے اُتے جیڑھا نا من جیڑھا لفظ ہے نا، اس توں مراد ہے کہ آپ ساری کتاب دا علم اڄݨ نہ ڄاݨدے ہن، تھوڑا جیہا علم ڄاݨدے ہن۔ آپ نے عرض کیتی ہے سئیں، حضرت آصف بن برخیا، بعض روایات ملدے کہ حضرت سلیمان علیہ السلام دے رشتے وچ خالہ زاد وی تھیندے ہن، لیکن صحابی تاں ضرور ہن نا اللہ دے نبی دے، اور ولی ہن۔ آپ نے عرض کیتی ہے سئیں، اگر اجازت ݙیو تے میں پیش کراں۔ فرمایا چوکی دیر لیسیں؟ حضور دیر دور دی ڳالھ ہے، تساں اکھ جھمکاؤ یا اکھ بند تھئی ہوئی کھولو، ہیں دیر وچ میں تخت پیش کر ݙیساں اپݨی بارگاہ۔ اور اے ڳالھ کریندے ہوئے، اے گفتگو کریندے ہوئے آپ نے تخت چا کے پیش کر ݙتے۔ تخت سامݨے موجود آ پیا۔ ہݨ ہک انگریز نے قرآن پاک پڑھدے ہوئے تفسیراں پڑھیاں، تحقیق کیتی ہے، اوندے عقل وچ ڳالھ نہ آوے کہ بھئی اتنی لمبا سفر ہووے، اتنی دور رکھی ہوئی چیز ہووے، اتنی وزنی ہووے، اتنی کوٹھیاں بند ہووے اور اتنی دیر دے اندر آ ونڄݨا۔ قرآن پڑھی ٻیٹھے ہن، قرآن دے اُتے معاذ اللہ اعتراض کرݨا یا قرآن تے الفاظ بندہ اٹھا نہیں سکدا۔ اگر بندہ سوچے وی سہی تے ایمان توں خارج۔ قرآن پاک دی کسی زبر زیر دے بارے بندہ اگر کوئی شک و شبہ آنݨ وی چاہے نا، آنݨ چاہے، آنے نہ، آنݨ چاہے ول وی بندے دا ایمان خطرے چ ہے۔ تو قرآن دا حکم آ کہ مننا ضروری ہے، لیکن اوندا عقل، کیونکہ او انگریز ہا، او آہدا میکوں پریکٹیکل ݙکھا لو، کیویں تھی سڳدے گا؟ علماء نے سمجھایا، بڑا بڑا انہاں نے جیڑھا نا، تو کجھ ایسے بندے دے ہتھے لڳا کہ جیڑھے باپ ہݨ پہلے تاں کجھ ہور آہدے ہن، ہݨ اڄ کل کجھ ہور آہدے پئے نو۔ تو انہاں نے اونکوں مطمئن کیتا، او مطمئن نہ تھی آیا۔ تو انہاں نے آکھیا، توں ساݙے کٹھے ملک پاکستان ڄل، ساݙے اتھاں وݙے وݙے علماء ہن، تیکوں او مسئلہ سمجھیسن۔ تو او بندہ ٹر پیا، برطانیہ دے وچ ٹریا، ملک پاکستان آیا، لاہور دے اندر لتھا۔ لاہور دے اندر اوں ویلے مال روڈ کنوں گزر کے ونڄݨا پوندا ہا، ریونڈ والے پاسے۔ مال روڈ کنوں آ کے کچہریاں داتا صاحب گزر کے ولا اے جنا اے پاسے ونڄݨا پوندا ہا، ریونڈ والے پاسے۔ اڄ کل تاں روڈ جنا ہݨ بے شمار نکل ڳئے نا، جیڑھے لوگ لاہور اکثر ویندے رہندے ڄاݨدے ہوسن، کیونکہ میں اتھاں پڑھدا رہ ڳیا، ذرا توں ناں ٻیٹھا گھندا۔ او داتا صاحب دے سامݨے جیں ویلے گزریا نا، ہݨ تاں داتا صاحب جیڑھا نا او روڈ بند کر ݙتے ڳئے، دیواراں بݨا ݙتے ڳئے۔ چند سال پہلے جیڑھا نا مزار پاک، مطلب، روڈ کنوں واضح نظر آندی ہے، نال ہی جیڑھا نا پارک بݨی ہوئی ہوندی ہے۔ پراݨے جیڑھے لوگ اڄ کنوں 10، 15 سال پہلے ڳئے کھڑے ہن، او ڄاݨدے ہوسن۔ اور او پارک ہوندی ہے، اے مطلب ہݨ جیویں احاطہ بݨیا پئے، ایں نہ ہوندا۔ تو اونکوں نظر آئے تے اوں آکھیا، اے کیا ہے؟ رش نظر آیا، بتیاں نظر آئیاں، لوگ نظر آئے۔ آکھیا کیا ہے؟ انہاں آکھیا بھئی چھوڑ، اتھاں لوگ شرک کریندن، فلاں کریندن، یہ ہے، وہ ہے، ایسا ہے۔ آکھیا یار، مشرک تاں میں وی ہاں تہاݙی زبانی۔ ایسے مشرک ہن نا جو کو حضرت عیسیٰ علیہ السلام کوں خدا منیندن، عیسائی۔ لیکن شرک دی بدبو بڑی گندی ہوندی ہے، میکوں اتھوں بو نہیں آندی، اتھوں میکوں خوشبو پئی آندی ہے۔ میکوں گھن کے ڄلو تساں اتھاں۔ بالآخر وہ مجبور ہو کے اس انگریز کوں گھن ڳئے۔ انہاں آکھیا اساں تاں اندر نہیں ڄلدے، توں ونڄݨ چاہندیں تاں ونڄ۔ جیں ویلے اندر داخل تھئے نا، سونے والا جیڑھا دروازہ ہے نا حضرت داتا صاحب دے قدماں دی طرفوں، اتھاں وہ داخل تھیا، سیڑھیاں ہن، سیڑھیاں چڑھ کے ٻہہ ڳیا، کیونکہ انگریز ہا، زبان نہ ہئی اوندی، لوگ نہ ڄاݨدے ہن، چپ کر کے خاموش ہو کے ہک جگہ تے ٻہہ ڳئے۔ ٻیٹھے تے ہک سفید ریش خوبصورت چہرے والا بزرگ آ ڳئے، جنہاں دے چہرے کوں ݙیکھو تے خدا یاد آ ونڄے، جنہاں دے چہرے کوں ݙیکھو تے خدا یاد آ ونڄے۔ اے اللہ دے ولیاں دی نشانی۔ اذا رأوا ذکر اللہ، حضور دا فرمان موجود ہے پیا کہ جݙݨ تساں اللہ دے کسے نیک بندے دے چہرے دے اُتے نگاہ سٹو، اوندے چہرے دا حسن بناوٹی نہ ہووے، کہ اڄ کل چونکہ فیشل کروا تے وی لوگ میڈیا دے اُتے آ ویندے تے جݙݨ اپݨے آپ کوں حسین و جمیل، نہ، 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 اے حسن نہیں۔ تقوی دا حسن ہے نا جیڑھا، اوندی نگاہ اندر دی ݙیہدی ہے اور اونکوں نظر آندی ہے جیندا اندر دا شیشہ صاف ہووے۔ جݙݨ تساں کسے اللہ دے ولی جیندا تقوی دے نور نال چہرہ منور ہووے، اوندے چہرے دی زیارت کریسو، تہاݙی زبان چوں نکلسی، واہ جو سبحان اللہ، اللہ نے کنجا سوہݨا بݨایا۔ اے بناوٹی بندے کوں ݙیکھ کے اے ڳالھ ہی نہیں نکلدیاں۔ جیڑھا واقعتاً رب رسول کوں راضی کرݨ والا ہوسی، اوندے چہرے کوں ݙیکھسو، تہاݙے دل کوں سکون ملسی تے زبان چوں رب دی تسبیح وی نکلسی۔ چہرے کوں ݙٹھا نا، تے اس اللہ دے نیک بندے نے، اللہ دے ولی نے اوندے نال گفتگو کیتی تے اوندی زبان دے اندر گفتگو کیتی۔ جیں ویلے اوندی زبان دے اندر گفتگو کیتی، اوندے کولوں خیر و عافیت پچھی، کتھوں آئے، کیویں آئے، سارے ڳالھ پچھوسی۔ بالآخر اس آوݨ والے بزرگ نے اوندے کولوں پچھے، صبح صبح the time ہے، ناشتے the time ہے، توں ناشتہ کریسیں؟ آکھے میں ناشتہ کرینداں۔ ناشتے وچ کیا کریندا رہندیں؟ مختلف لوگ ہوندے جیڑھا نا طریقہ کار ہن، کوئی لسی پیندے، کوئی چاہ پیندے، کوئی جیڑھا نا انڈا کھاندے، مختلف ہر کہیں دا جیڑھا نا طریقہ ہے۔ کہ توں کیا جیڑھا پسند کریندیں؟ تے ٹھڈے علاقے چوں آیا ودا، اوں آکھے میں سویرے سویرے چاہ پیندا رہندا ناشتے واسطے، ناشتے وچ۔ اے لوگ آکھے میں چاہ پیندا۔ تے بزرگ نے پیالی پیش کیتی ہے چاہ دی، تے او پکڑی ہے او ہتھ وچ۔ اوں جیلے پیالی ہتھ وچ پکڑی ہے نا، او حیرت دے اندر آ ڳئے، تعجب وچ آ ڳئے، سوچ وچ پے ڳئے۔ او پیالی کوں سنڄاݨݨ لڳ ڳئے۔ پیالی دے اُتے جݙاں اوندی غور و فکر تھی ڳئی ہے، اونکوں اے بھل ڳئے کہ میں ایہا ڳالھ ہیندے کولوں پچھاں تے سہی۔ اونکوں اے ڳالھ بھل ڳئی، او پیالی کوں ݙیکھݨ لڳ ڳئے، پیالی ݙیکھے، سنڄاݨے ٻیٹھا تے چاہ ہی پیوے ٻیٹھا۔ چاہ پیوے جیں ویلے ولا تاں حیران تھیوے۔ بالآخر جیں ویلے اوں چاہ مکائی ہے نا، پچھے اوں رخ موڑے سی ٻیلی، جیڑھے نال ڳالھیں ٻیٹھا کریندا ہمی، جیں چاہ پلائی ہے، ہوندے نال تاں حال احوال کراں پہلے، یا اوݙے ݙٹھے سی تاں کوئی نظر نہ آوے۔ او بزرگ نظر وی نہ آوے تے اوں پیالی ہتھ وچ پکڑی ہے تے درکݨ شروع کر ݙتے سی، کہیں ویلے سڄے تے کہیں ویلے کھٻے تے کہیں ویلے پوادھ تے کہیں ویلے پچادھ۔ ڳولیندا ودے اوں اللہ دے ولی کوں، اللہ دے نیک بندے کوں، ڳولاں اوندے کولوں پچھاں ہے، سوال پچھاں۔ جیں ویلے ڳولیس ڳولیس آخر کار تھک پئے، نہیں لدھا تے او جیڑھے کٹھے آئے ہن اوندے، او ہی ڳولیندے ودن ہوئیں کوں۔ بھئی ہݨ ڈھیر ٹائم تھی ڳیا، ڄلوں اساں اپݨے تک علماء کوں تیکوں گھن ڄلوں۔ جیں ویلے اتھاں آئے اور اتھاں آ کے جیڑھا نا انہاں نے ݙٹھا اور اے درکدا بھڄدا ودے، انہاں نے پکڑے، انہاں آکھیا آ یار اساں تاں ڳولیندے ودے سے، ڄلوں۔ آکھے میں اتھوں نہیں ڄلدا، تساں جتھاں ونڄݨے ونڄو، میݙے سوال دا جواب ہی مل ڳئے تے میکوں جگہ ہی مل ڳئی ہے ہݨ اتھاں۔ میں جگہ نہیں چھوڑنی ہݨ اتھوں۔ انہاں آکھیا مسئلہ کیا تھئے؟ کیوں نہیں ڄلدا توں؟ او آکھے جیڑھی ڳالھ میں سوچݨ چاہندا ہم، جیڑھی ڳالھ میں کرݨ چاہندا ہم، جیڑھی ڳالھ میں ذہن سوال ہا، او سوال دا حل مل ڳئے میکوں اتھائیں۔ او ڳالھ دا حل میکوں اتھائیں مل ڳئے۔ جیں ویلے انہاں نے آکھیا کیا تیکوں حل مل ڳئے؟ او آکھے میݙا سوال ہا نا کہ حضرت آصف بن برخیا والا تخت اتنی دیر وچ کیویں آئے؟ اتنی دیر وچ اکھ جھمکݨ کوں پہلے کیویں آ ڳئے؟ تے میکوں اوں سوال دا جواب چاہ پلاوݨ والے بزرگ نے ݙے ݙتے۔ اوں آکھیا، کیویں ݙتے؟ فرمائے، جیں جیں ویلے ایں میݙے کوں پچھے چاہ پیندی ہوں، میکوں چاہ دی پیالی ݙتی ہے، میں چاہ ݙیکھݨ اچ مصروف تھی ڳیاں، پیالی ݙیکھݨ اچ مصروف تھی ڳیاں، چاہ پیوݨ اچ مصروف تھی ڳیاں۔ اس بندے نے پیالی ݙے کے میکوں جواب ݙتے۔ فرمائے، اے او پیالی ہے جیڑھی پیالی اچ گھر ٻہہ کے میں چاہ پینا ہامی، پیالی وی اوہا ہے، چاہ وی اوہا ہے۔ میکوں سمجھا ڳئے، اگر ایں دیر اچ تیݙی پیالی آ سڳدی ہے تے حضرت آصف بن برخیا دا تخت وی آ سڳدا ہے۔ اگر ہیں دیر دے اندر تیݙی پیالی آ سڳدی ہے تاں آصف بن برخیا دا تخت وی آ سڳدے۔ میکوں سوال دا جواب ݙے ڳئے، میں اڄ کنوں بعد اے نہ نگری چھوڑنی ہے، نہ اے دروازہ چھوڑنے، زندگی اتھائیں گزارنی ہے، موت وی اتھائیں ہوسی تے حشر وی میݙا اتھاں تھیسی ول انشاءاللہ۔ او انگریز دی قبر اڄ وی داتا صاحب دے قدمیں دے اندر ہے۔ او ولا واپس نہیں ول ڳیا۔ اڄ وی اوندی قبر اتھیں داتا صاحب دے قدمیں دے اندر ہے۔ اڄ اوں اللہ دے نیک بندے دی جیڑھا نا ختم شریف دی دعا ہوسی۔ ہݨ ݙسو، جیڑھے کوں علماء نہ پئے حل کر سڳدے ہن، حالانکہ علماء کنوں اپݨی تحقیق دے مطابق سارا علم ہوندے اور او اطمینان ݙیوا سڳدن، سمجھا سڳدن، لیکن اللہ دا ولی جیں ویلے اپݨی نگاہ نال سمجھیندے نا، بندے دی دنیا ہی سنوار چھوڑیندے تے بندے دی آخرت وی سنوار چھوڑیندا۔ اسے وجہ کول اساں آہدے رہندے کہ چنڳیاں چنڳیاں نال لا لو یاریاں، او چنڳیاں چنڳیاں نال لا لو یاریاں، چنڳیاں چنڳیاں نال لا لو یاریاں۔ کے فائدہ تھیسی یاری لاوݨ دا کہ مشکلاں آسان ہوسن ساریاں، مشکلاں آسان ہوسن ساریاں، چنڳیاں چنڳیاں نال لا لو یاریاں۔